میݙے سڄݨو تے بھراؤ، السلام علیکم۔ افتخار علی گیلانی تہاݙی خدمت وچ حاضر ہے۔ کیا حال ہے سوہݨا سئیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش وسدے پئے ہو؟ اچھک ہو؟ ݙیکھو، ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، ساݙی مٹھڑی زبان، ساݙی ماء ٻولی، تاں دل کریندے جو ایں زبان دے وچ پروگرام کراں، ویڈیوز بݨاواں۔ ݙیکھو، اساݙا جیڑھا علاقہ ہے پیا، اساں سرائیکی وسیب دے راہوݨ آلے، اساں کپاہ دی طرح نرم تے امب دی طرح مٹھے لوگ ہیں۔ اور ظاہر ہے، ساݙے جیڑھے معاشرے پیا، ایں معاشرے دے وچ جیڑھا ساݙے سرائیکی زبان ٻولی ویندی ہے، ایں سرائیکی زبان دے اُتے ݙیکھو، ساݙا ٻہوں وݙا ادب ہے پیا، ساݙی شاعری ہے پئی، اور ساݙے صوفیاء کرام دا کلام، خواجہ غلام فرید سئیں دا کلام ہے پیا، اور ایندے علاوہ مزید ساݙے جیڑھے شعراء کرام ہن پئے، اور ساݙے سرائیکی دے وچ ݙیکھو کتی کتاباں ہن پیاں، سیرت دے کتاباں ہن پیاں، اور اے سرائیکی، اڄ اساں ڳالھ جیڑھی سرائیکی دی کریندے پئے ہیں، تاں اڄ ساکوں ہک شے دی لوڑ وی ہے پئی، اور او لوڑ کیڑھی شے دی ہے؟ او لوڑ ساݙے صوبے دی ہے پئی کہ ساݙی سب توں وݙی ڈیمانڈ اے ہے پئی کہ ساکوں ساݙا سرائیکی صوبہ ݙتا ونڄے۔ میں ایں حوالے نال تہاݙی خدمت وچ ویڈیوز پیش کریساں، لیکن میکوں تہاݙا تعاون وی چاہیدے۔ کیا تعاون چاہیدے تہاݙا سئیں؟ تساں میݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہݨ سبسکرائب کرݨ دا طریقہ کیا ہے پیا؟ او بڑا آسان ہے پیا کہ تلے ہک لال رنگ دا سبسکرائب لکھیا ہویا ہے، اتھائیں تساں ایویں کلک کریسو تے او میݙا چینل سبسکرائب تھی ویسی۔ تے نال ایویں گھنٹی بݨی کھڑی ہے، تے اگر اتھائیں ایویں کلک کریسو نا، ایویں بٹݨ دبیسو، تاں اتھائیں آل دا بٹݨ آ ویسی، اوں آل دے اُتے کلک کریسو چا، تاں ول کیا تھیسی کہ جیڑھی ویڈیو میں بݨیساں، او خود بخود تہاݙے تک پہنچ ویسی، تے ول تہاݙے میݙے وچ کوئی دوری کائنا راہسی، ول اساں زیادہ نیڑے تھی ویسوں، تے ول تہاݙی خدمت جیڑھے ویڈیوز آون، تاں اوندے بعد وی تساں ہک ٻیا کم کرݨے، او اے کرݨے کہ ول میکوں ݙساوݨے کہ میݙے ویڈیوز کیویں ہن پئے، اور تساں میݙی رہنمائی کرو۔ تساں میری ویڈیوز کوں زیادہ توں زیادہ اپݨے سرائیکی بھراواں تک پہنچاؤ اور ایکوں زیادہ توں زیادہ اپݨے دوستاں کوں شیئر کرو، تاکہ میکوں زیادہ توں زیادہ پتہ لڳے کہ میرے ویڈیوز دے وچ تہاکوں کیڑھی چیز پسند آندی پئی ہے۔ اور اگر، میں وی تاں انسان ہاں، اگر میرے کول کوئی کمی تھیندی پئی ہے تاں او وی تساں میکوں ݙساؤ، تاکہ میں اوکوں ٹھیک کر گھناں۔